ابل هار پارايائي هار هزارن جا، عيد جي ڏينهن اينداسين، تنهنجي چانهه پينداسين، چانهه نه پيتيسين ته پوء رهي پونداسين، ابي کي چوان ادل هار. اما عيد مبارڪ. خير مبارڪ ابي کي چوان. اما ماني رکي اٿئي؟ آ کاء، هي گاهه کاء، ٻڪري جي لاء تون کائي ڇڏ. ماني پئي ٿي ته ماني هتي تنهنجي لاء جيڪو مان ڪندس، ڄڻ تون آهين آفيسر ٿيو مان جي لاء تنهنجي لاء ماني ڪري رکان. ماني پئي هي دٻلو کائي ويو. عيد جو ڏينهن آ، ڪو سيون ڪو مٺو. هر شيء پئي هي ورهائي ڏنم پاڙي ۾. مان کي ڪهڙي خبر تو جهڙا رول ايندا ته اچي ماني گهرندا اچي ڪري. سڄي عمر جيڪو آ سو توهان جي انتظار ۾ ويٺي. ڪڏهن حيا شي ته امڙ کي ڪو وڳو ڏيان ڪو. خرچي ڏيئي اچان وڃي ڪري امر کي عيد جي ڏينهن ڀڳو آيو آ. ماني پئي ٿي، ماني پئي ٿي، منهن نه مهانڊو، ڪنو ها، شڪل نه حياء شرم، ٻلي جو آنڊو. اما اهو پهاڪو ٺهيو ئي نه. ها ٺهي نه ٺهي، تون ته حياء مون نڪري وئين نه. ٺهيو نه ته. هيئن ٺهي، منهن نه مهانڊو، گڏهه جو آنڊو. ها پوء گڏهه کي گڏهه ئي آ تون تو نه. ها گڏهه نه اهو به ڪتو، تازي ڪتو. ها جيڪي گڏهه ياد هوندو عيد جي ڏينهن ڀڳو آيا ماني. هل هاڻي خرچي ڏي عيد جي دٻلي کي ڏني اٿئي خرچي عيد جو ڏينهن آ. ڪونهي خرچي مان هي جيڪو گاهه رکي ويٺي آ ٻڪري جي لاء اڄ جيڪو آ ڪاسائي نه مليو عيد جي ڏينهن مهانگا لڳا پيا 2000 رپيا پيا آهن سڀاڻي ٽائيم ڏنو اٿس 2 تاريخ عيد جي جو وڃي ڪري ڪپائي اينديمانس وڃي ڪري گوشت کڻي وڃجانء گوشت به نه ڏينديمانء. اوجھري کڻي وڃجانء تون. نه عيد جي خرچي ته ڏيڻ آهي عيد جو ڏينهن آهي اڄ. خرچي منهنجا گهروڙي نه ڏيائي ڀڳو ايندو پيا خرچي خرچي. نه ته مان ٻڪرو ڪاهي ويندومانء. ٻڪرو ڪاهي ته بدلائينديمانء. ها شڪر ڪر ته دٻلو ڪونهي ڪو نڪري ويو آهي ٻاهر گهمڻ جي هجئي ها ته ڪٽئي ها ڪن پڪڙئي ها تنهنجا خرچي ڏيانس. نه ته گاهه جي مان ٻڪري کي کڻايان وڃي. ها جي وڪڻي وڃي ڪري. گاهه تنهنجي خبر آهي. سڀاڻي اڌئي ڪنديمانء کڻي وڃجانء اجري. مان کي خبر آهي گوشت ڏينديمانء تو وڪڻي ايندين وڃي ڪري. عيد جو وڳو ڪٿي آ چوپل ڪٿي آ امان. ها چوپل ڪٿي آ وڳو ڪٿي تئو نه مليائين منهن تي. ها ڄڻ ڪمائي کٽي مان کي ڏيندين هي. اڳي نڀاڳا رهندي ته پن سر جو به کڻي ايندين هي. هاڻي وري عيد جي ڏينهن ڀڳو آيو آ ٿيو. ها. چي ڪيئن پهاڪو ٿيو ئي، منهن نه مهانڊو ٻلي جو آنڊو. نه نه، منهن نه مهانڊو گڏهه جو آنڊو. ها، پيء جو نالو ته جلدي ۾ ياد ٿي، منهن نه مهانڊو گڏهه جو آنڊو. ڏي هاڻي رهي ۾ پئسا ٻڌل هوندئي ڏي مان وڃان. ڪاڏي مان کي اڳي ئي چوري ٿي ويا ها. روتو پيا بنداس. دٻلي کي 500 روپيا نه ڏئي ٿي مون کي روپيو به نه. 500 روپيا ته پنهنجا ڪمائي ئي نه وڃي ڪري. سروس کولي هئي ٻڪرن جي. ٻڪرن کي ڌوئيندو هو. ابي کي چوان ڏاند ٻڪرا سڀ ڌوئي به هرڪو خرچي ڏيندو هوس. پوء هن ڪمايو نه. ها اهو به اسان کي اوڌر سوڌر ملي مڙئي ويسي نڪتي اسان تڏهن وڃي ڪري ٻڪرو وٺي آيا تور جي وٺي آيا وڃي ڪري ڀاڳو آيو اٿي تو ڏاڙا وڃان ٿو مان گوشت ايندو مانء وٺڻ سڀاڻي. وٺڻ ايندا وڪڻجانء نه گوشت. نه وڪڻيندم نه گاهه ڏي ته کڻايان. پري ٿي گاهه کاڌو پيو آ تو. شرم نه حياء ٻلي جو آنڊو. ايندو مانء گوشت وٺڻ. ها اچجانء اچجانء ته تهو ملينديسانء. ها ٻڌ او ابا هيڏي آ هيڏي آ هيڏي ڦري آ هيڏي آ. هاڻي گهريائين ايترو ابي کي چوان ته ڏيانء ته ڏک ڪجي ٿو. عيد جي خرچي تنهنجي لاء ضروري آ نه ڀاء. هي 5 هي 10 ٿي اٿي. ٻيو ٻڌ. ها. ڏک نه ڪجانء ابا دل ۾ ڪجانء. سڀاڻي ايندو مانء گوشت وٺڻ. ها ها اچجانء اچجانء. عيد مبارڪ هجئي ابا. چئي ته عيد مبارڪ. چئي ته ڏيانء ڏيانء اڃا. خرچي ڪونه نه عيد مبارڪ. ها هي جو ڏنامانء 10 رپيا.